سي ملي به ويا سي ڪنهن کي ڇا مليو. ڪاڏي ٿو وڃين ادا؟ وڃان ٿو دوسو کي چٽي هڻڻ. وري ڇا جي دوسو کي چٽي هڻڻ ٿو وڃين؟ دوسو مان سان شرط رکي، چي ائين ٿي نٿو سگهي، نٿو ٿي سگهي. جهڙي ڏينهن ائين ٿي ويو نه، چي پوء سج هيڏو اڀرندو. مان چيم ڪيئن؟ اڄ اونئين ٿي ويو آ. اڄ سج به ناهي اڀريو اونئين، پر ٿي ويو آ. وري ڇا ٿيو آخر؟ دوسو مان سان شرط رکي، چي با ممتاز چانڊيو ۽ نگهت ناز جو پاڻ ۾ پرچاء ٿيندو به نه، اهي ڪڏهن گڏ ٿيندا به نه. اها ڳالهه ته واقعي صحيح آ. جيڪو هنن کي گڏ ڏسي مان ڏي اچي، مان هنن کي مٺائي به کارائيندم، ڪلو ڪڙهائي به کارائيندم، 1000 روپيو به ڪيش ڏيندومان. هاڻي وڃانس ٿو. نه ته پوء اهو ٿي به ٿو سگهي، تون ڪيئن هن کان ڪلو ڪڙهائي به وٺندين، مٺائي به وٺندين هن کان؟ مان رات پنهنجي اکين سان ڏٺو آ جاني، نگهت هن پاسي کان ويٺي، ممتاز چانڊيو هن پاسي کان ويٺو هيو، هڪ ٻئي کي ڏسي کلن پيا ۽ ويٺا به ڪاٿي آ خبر اٿئي؟ ها. هوٽل تي ويٺا. سو به هوٽل تي؟ هوٽل تي ويٺا، مان پنهنجي گنهگار اکين سان ڏٺو، ڏٺو انهن کي. ڀئي يار عجيب ڳالهه آ يار، هي ته ٿي نٿو سگهي، اهي جو پاڻ ۾ هڪ ناراض ٿيل ماڻهو ڪيئن ٿا ويهي سگهن پاڻ سان ڪٺي. سمجهو هي جو نبلي جي گهر واري ڪاوڙجي وئي هئي نبلي کان، هائو. اهي ڪيئن پاڻ ۾ سيٽ ٿيا. ماڻهو چون پيا نه، پاڙي وارا چون پيا نه ته اهي ڪڏهن گڏ ٿيندا به نه. اهو ته خير هاڻي اهو ملان ڪو تعويذ وٺي آيل آ ڇا؟ تعويذ چي اهڙو تعويذ لکي ڏي ملان جيئن پرچي پوي ڪو جاني ها. هائو. جڏهن نبلو جيڪو 1000 رپئي ۾ تعويذ لکرائي سگهي ٿو ته ممتاز چانڊيو لک رپئي ۾ نٿو لکرائي سگهي. بابا هو ته هن جي گهر واري هئي نه، هي تنهنجي گهر واري ته نه آهي جي. بابا گهر واري نه آهي ته به ته پاڻ ۾ ٺاهن نه، هو فنڪار، هو فنڪار آ، هو وري جيڪو آ شاعر. چوندو نه بابا راضي ٿيون وري جوڙ ٺهي وري پنهنجي روزي ڪيون نه. ها اها ڳالهه به آهي، تو واري ڳالهه به صحيح آ. صحيح آ نه، تعويذ ڪرايا هوندئينس ٿي ٿو سگهي نه، مان رات اکين سان ڏٺم پنهنجي سان. اڇا. هائو. پوء هاڻي اهي توکي دوسو مٺائي ڏيندو توکي هاڻي؟ ڇو نه ڏيندو دوسو. دوسو چيو تون جهڙي ڏينهن ڏسين. اڇا. جهڙي ٽيم ڏسين مان ڏي ڀڄندو اچ مان توکي مٺائي ڏيندم. پر هاڻي دوسو توکي مان کي ته نٿو لڳي جو توکي مٺائي کارائي توکي. ڇو اڳي چڪر به تون هن کي چئين ته گڏهن جي گوء آ. ها. تون هن کان معنيٰ ٺڳي ڪري جيڪو ته کائي وئين. بابا گڏهن جي گوء نه. هائو. چي بابا گڏا جيڪو آ گو کٽي ها. هائو. ٺيڪ آ هيڏو گڏاهن جو ميدان لڳل هي لائين لڳل هي گڏاهن جي. هائو. مان پنهنجو گڏا وري انهي سائيڊ کون مرچ ڏئي ڇڏي مانس بغلن ۾. اڇا. مان چيو گڏا سڀن کون گڏا تيز. ابا مان چيو گڏا کٽيو. همراهه چيو دوست چوڻ لڳو تون جو گڏا ته ريس ۾ به نه ايو. مان چيو تون چيو ته جنهن جو گڏا کٽي. گڏا کٽي. گڏا ته گڏا آهي نه پوء ريس ۾ هجي يا نه هجي. معنيٰ اڳي چڪر به ٺڳي اٿئي وري هن چڪر؟ هن چڪر ڇا جي ٺڳي، هن چڪر مان پاڻ ڏٺو آ. اڇا. هوٽل تي ڏٺو آ، يقين ڪري رات ڏٺو آ مان. يار دوستو شل منئي، ڇو جو اڳي چڪر ٺڳي ڪئي آ تون ان سان. نه نه هاڻي چئي نه بابا ڏسين ته مون کي ٻڌاء. اڇا هاڻي ڪاٿي ڏٺئي تون ڪهڙي جڳهه تي ڏٺئي هنن کي؟ هوٽل تي ته ڏٺئي. هائو. ڪهڙي شهر ۾؟ ڪهڙي شهر ۾ ڇا مان کي ڪهڙي خبر شهر جي، مان ڪاٿي ڏٺم خبر اٿئي؟ ها. خواب ۾ ڏٺو مائين. خواب ۾ ڏٺو اٿئي؟ هائو. دوستو نه ڏيندئي مٺائي، چوندو خواب ۾ ڪيئن ڏٺو اٿئي تون اهو وري؟ خواب دوستو چيو ڏسين ته مان ڏي اچ مان توکي مٺائي ڏيندم. پوء خواب ۾ به ته ڏٺم نه. چلو وڃيس ڏسون ٿا سائين توکي شل ڏي مٺائي. بابا ٻجهارت جي لاء اهو چوندومانس بابا ڊگري تو ڊگري هوتي هي اصلي هوي يا جعلي هوي. ها نه نه اهو صحيح آ. ڏٺم ته ڏٺم خواب ۾ ڏٺم يا جائي پائي ڏٺم. ڏٺم ته صحيح نه. ها اها ڳالهه به آهي واقعي صحيح آ واقعي. وڃانس ٿو هاڻي وڃانس. وڃيس وڃيس.